ايثماتي سماتينا ويقاذ غادي توالين السلام عليكم ورحمة الله الزلف الأول مرحبا سيسوان ارتزرارث المغاربية تذينت بوساكي غاد نغال في الباك ليكزامان الباك ميتزرام ليكزامان قاعد دروس الأربعة قاعد يتسنى نتمنى إن شاء الله يوكو قاعد يساعدين باش هذا نجحن دي ليكزامان ياكي ولكن تصيص قسيين إقلان في الأورغانيزاسيون ليكزامان الباك أي غار يغال اللامان عدان يعني 18000 يقلان باش هذا عسن ليكزامان ياكي نان باللي لي سوجي اثناوين زيليكوبتير لا جوندارمري الجهه النظام ولا نتساث راه تعاون باش تعاس يعني باش يوتيليتيرا لا فويت دي سوجي ام كي تضرا دي 2016 اي غير نبوض عند باك يغال يعني تذيانت نزمر ديني يعني ذي القيرة يتكشم الجزائر انشتاقي المعسا يعني البروياج مازمر ديني لي ريزو سوسيو باش يتيالا لي فويت داغن لي سوجي اي غير نبوض الحاله ياكي واد نخدم انسياد نفهم داغن انديك بوض حريش نغن نار وغرفاز دي ثمورثنا من قبل هاد نبدو تدويلتنا غنحكينا نسل التقرير ناصر مزاوي واد نوغالها أكثر من 700 ألف ذان الماذا ذي لنزكا ذي تسعاد ذي غربازن نداغيث نشقعاني وكني غاد سعدين الباكنسن الخوف أحبار نوياس الخلعات غلان نتغليس رايلين ولا ذنيثني ذي تسعاد سكواساكي إوا كني غاد عسن ذي لاكولا ثكنو ذي تسيلارا وتريشيا رفعت نغلا فينيكس دوكلوني غال ننسنت إوا كني غاد سوجدنت الباك ولاد العسكر تسكاني مياتي مسرفين العسكر يقبويني سنتالن نغلي سوجي الباك غار الولايات بونزول نتمورثنا ثاني غليفت نتصرف كانوريا بن غبريت ثعقنا ديا كان ذا كان ثيك التاقين اديلين تساويلات ايمينوثن تعساس ايوا كني وتسيلار على تخيش ميس كواسان اعدان غفاياكي ازال 18000 غال تغليس راي عسن ذي لاكولاث اديلين الكاميرات ذي الثما ارنو ياسس خدم لي برويور جي اس ام وديلي نغزو من الانترنت ذي الوقاث وسعدين على دغاذ مخوان إقربن غار لي سونتراندا أراديلين إيكايادن هذا نسم كثير ذاك نجزو من الانترنت ذوين أرادي خلفن الخسارة ذي ملياران ديناران ثمورث الناغ عطاسي قوالان ذاك نشتاقين الحرص يسخدموني مضبرن نوت مورثناغ ذاك يذن اما ذي البي ام اما ذي الباك ماشي غدوين ريف دلان لي ريزولتا وفضيحان يتفقنن الرافولات نيل فرانيا يكتصنيف انت مورثناغ غير ثمورثين كوران ديالران ثبورث ذو حريش القرايه ثمورثناغ ذي الفيدالي غير ثهكي تساوي لاقن ايد المذوني وكني غسعدين لباكنسن اكني وثا على دغادي ثمناضين بونزول نتمورثن داغي سعدين وراش لباك ذي 45 50 تصدارتنا الحامون بلا تساويلات اوسي سمض افو ذي قرزن اي وراشنا اكوري سعدين لباك سكواساكي خاصو لما ماشي ذاين يسهلن مرحبا سيسون ثقلت النظام فوق يرزن يمكن لنا ولتمثنا نصيرة هذه التقرير ينس يوكوي هذه المزينات ساعدين يعني الباك نتمنى سن ان شاء الله اضرب حمدي الباك يجي وادخل منه مش يعني يوث الحال أدنو غالا تدويلت الناغ يعني الباكاكين أي غارو طون دو مزور كذا كيا سقسيني قلنا الطاسي يمسنونا اللي قارن أمك الجزائر تغال استخدم أنش تاقين المعاسة أنش تاقين غال اللمن باش أتعاس ليكزامان نلباك الفرحة مقرنة اللي كنا ذا كيدي الاستوديو مس أعزي عرب أمازن قديم أنونسيان ديبيوتي ذا قداش دي السلفيت يون ذا غني قلنا ذا حنا الطاس ذو قلنا وغرفاز ديال السانديكا السلام عليكم وزن فلاك أمس عزي وصحة العين صحة العين وانا نصار يعطيكم الصحة المعرضة نون تنمير تم قرنت صحة العين بودي دي توالين تي دي توالين كثورها لا نون تمر بواحد يعطيك الصحة أمس عزي عرب هذه اللي كنا نلاقي الاستوديو ضاغن مس طهر سيسريل يمضبر انت كلين ان الماذن الجزائريين دي فرنسا لو اف لونيون دي ايتيديون الجيريان دو فرنسا السلام عليكم سي طهر الزول فلاك وصحة العين الزول فلاك انا صار سنيني يويذا كيديسلن المغاربيه او كيزدايريين المند لا تمشطوح لا تمربوح ديال يوان ديال يوث الفرح لهنا دقيق خمنون ان شاء الله يعطيك صحه طاهر
اديك شو كي نغسيل الجزائر يتمثلنا مس يدير عاشور يمدبر لان مالو الكلا مقارنه لو كونسي دي ليسي دالجي هذه اللي كي نهضر انا مس عبد العزيز تنساوث ذا الماد ان اتيديون سي البويره زين الدين حاجو لاس الماد ديال الليسي ان بروف دو ليسي لي البويره ولا نتا ديك شو كي مسنا بالفرقينس ذا مسلا لان مالو مقارنه لو سنابام سيف قايث ادف دوسيسك امس عزي عرب يعني من ولي لي ميزوراكي يعني حنا محسن الباك انا نقر الجزائر تكشم يعني ما ديني دون اون غير الحاجه يكسوها من ميك خاصه كان الباك هذه اللي ديت مورتن فرنسا ولكن اون با فيو دي ميزور ام في كذاك ذين يسوها من ماشي لا غير مي بسيكولوجيكمون سون ايت اون كومام خاطر باش تصاوضون هذا وين لي سوجي دو باك لي زيليكوبتير ديال الوقت اذا يحمل تيروريزم مورتنا لي زاني 95 les années 80, je ne sais pas, les années 90, donc je pose une question, pourquoi autant de moyens mais tu sais, نديري ما يكون دي سواث النظام الجزائري il se pose pas يعني des questions شو les sujets le bac le sud à la limite زعما نسخر من les hélicoptères mais si الجزائر تيجي وزونا si الجزائر فكيت وطريقه راه ماشي زمرن donc il y a quelque chose ذاكي les fuites إذا قاعد الناس يقول ساعدنا بالك خلص ندير لوسون دو مانيير يعني اسيري كي يدي وات الحال ما هذا شي السلامه لي ميزور كي هذيك اللي تزوين يلهن بور لي زيليف ماشي دا تسخر لي زيليف اللي ساعدين الباك والسلامه اطاس ديك السن سنينير بون كوراج سنينير ان شاء الله هذه داوين الباك كي دعني il a qui nous interpelle en tant qu'Algériens. Derrière le bac, il y a un système éducatif. Derrière le bac, il y a une politique d'éducation. Derrière le bac, il y a un cursus scolaire. Il dit bon l'élève, mais bien de نهضر في أدنى غال في الأسواق مسا عزيارة طهر سيسري دوغال غورك كتشيني مكتولا لي ميزور كي رانت تولي لا كوبور دانترنت 18000 في غان اللامان 18000 يعني بوليسيي باش هذا حسن دي جوندارم سي الجهه النظام دي زيليكوبتر باش هذا وين لي سوجي يعني نسنقر ام كي دينا مساع زياره بالك ماشي الموا يوتيليزي ماشي للقرا ولكن بسيكولوجيكمون اون سون بلي فريمون لاز effectivement الشيخ غاسو وقلنا لا لي سوجي فهاد الهضره بويراسن شفي غاسمي ان لاد لي جان كونيا نروحوا باش نساعد دي غينا لو كونساي دو ريفيزيون قلنا دي بليدا لي ميليتير à l'époque تقباينا لي كود بيي ذا الرقمات وفيهم غير الديبي شي ما خدمنا كنيا مي افيك لو طون من نبدا نتوما غور نفهم تيمساي امشي لحوت فهمنا بلي لي ميليتير ما راه نروح الكونساي دو ريفيزيون تكنا لي كود بيي ترقمنا بور نو دير pour passer un message qui est clair de nous connaître qui décide de مرثاقية et دوّر لنا أكون نافس وتسمم parce que de nous connaître كان يقلان نزمر أنت في les décisions يكون ويا les civils vous n'avez pas le droit à la parole et vous n'avez qu'à accepter le système qu'on a installé depuis l'indépendance. Donc je pense que le pouvoir c'est on زرعت parce qu'ils ont augmenté ذي 9 مليار 13 مليار c'est-à-dire 4 مليار يسرنان وينث البلجيك وينث de l'armée il y a quelques jours il y avait une polémique autour de ça 4 مليار c'est-à-dire on نقارن تقارن c'est un message clair et le peuple algérien comme quoi voilà nous connaissons on se prépare plutôt à une guerre contre le peuple que à trouver des solutions économiques sur le plan économique à Fidarnis après le cauchemar d'après le pétrole. Donc il vient est-ce que les enfants des oligarques est-ce que n'auront pas les sujets واش واحد الناس اسكو راهو لي جوج ياك لي جوج انا خدمنا ندير مزوره داخل لا كوربسيون ديال خداد وينات تاونا راه لي سوجي وراو دونك جو بونس كو انا كيخدم ديجا سون سير براتيكمون ريان باسكو غاسو يما يزمنا هنا في الانترنت
زماننا ذا الدين سمورا النظام زماننا تخمنينا l'informatique permet de se connecter même si on a tous maintenant connectés sur le réseau national, ils peuvent se connecter sur d'autres réseaux. Donc si un faux débat انا كي خدمن ذا غبر سلم ils veulent montrer بلي le système autoritaire militaire est là, il va s'imposer avec il va écraser le peuple mais leurs enfants de toute façon ils auront toujours d'une manière ou d'une autre les sujets. الدوغان غنقولك الطاهر نروح للجزائر نعرف كاي ثاندا الى مثلا نبيل فرقينس ذا مسلال دي ان ملول سناباب نبيل السلام عليكم ازول في لاكايما صح العيدي ازول في الاول صح العيدي وين سمحت شراوي عربيه دينا كيف تفكروني au ce moment on est au SAPEF pas au SNAPAP مغربيه زران نشكرك les invités qui ديك توي سنة ديال عاشور سي على عريس وزرع النقلة جسم جديد. Aussi, c'est les résultats du BAM aussi. Féliciter tous les enfants du peuple algérien qui ont passé l'examen du BAM, soit le 5e. Malheureusement, c'est un taux aussi insuffisant, soit 56%. L'école algérienne, vu un chaque fois 56% c'est vraiment très très peu. L'Algérie ماشي كان بحدها parce que زعما كاع l'explication تاع مزيان تقول لك répondre à la question. دينا 56% حاجه تاع مزيان parce que le secteur éducation surtout a beaucoup de grèves cycliques dans le secteur scolaire soit millénaire. Les enseignants aussi خصهم بزاف دي فورماسيون شحال بردانه تخمم دي فورماسيون لي زونسينيون هنا لا غالي باش يدير لا فوت نصن باسكو كان ريكروت عن كاع في الزمان alors le fin août de recruter les enseignants pour une formation de 10 cours et le 1er septembre l'enseignant avec l'affectation راح donner sur l'estrade de l'école وشو اش تاكل يكون قبيله راه نساعد beaucoup d'écoles au centre de cantine ou transport scolaire ou les activités parascolaires et en plus même الحكومة يستملس parce que classé parmi le secteur d'éducation est classé 17e du budget national يعني la présidence la défense et tout ça وين يدير من le secteur d'éducation est classé 17e et parmi l'argent اللي تاعنا le secteur d'éducation plus de 90% تروح juste les salaires ça doit dire قيمة كرا نزرع الدرنيير سوا كان نقسمهم تاع 40 à 60% les باين يكسرت الملاحق قريحا الشيوخ كيواشوا فانا ميم با لي زيكول ديريكتور نتاع خاص الالكتريسيتي امان تو سا كاين بوكو دو بروبليم بلوس لي كرافين زراكوس كي كاع السيكتور. نعم انا بلا ادلغال وكذا كاع على كل حال التص ايزيرين السنن لي بروبليم كي يقلان قلنا وغرفاز يعني دي ليدوكاسيون ولكن لي ميزور كي غاد سلا غرايخ في خلال القرارات كي غادي تولي يبوين يعني يمضبرن ليدوكاسيون يمضبرن يعني اربعه ينغلافن كات مينيستير كي سون يعني امبليكي دي لي ميزور كي مع السنه الباك شنو مكره تواليض لي ميزور كاع على حسب ثمغلين. Quatre ministères qui sont impliqués pour préparer cet examen. Tout le monde a peur qu'ils vont payer. Soit soit mail pour le chef du gouvernement, parce que les fuites, ça veut dire mail لو كانت يعني البعيد يعني نصنع تفويت اسبوعيه سافيتير سوده كم كانت المرتيه ايوا شو باسكو ولاش لا كونفيونس اونتر ولا كيجي يساوي ولا كيجي يكسا تو الموند يقارن عليك المرتيه تو الموند يبغى يستغل الحكوميه مام هذيك ديفيت مام يعني غادي عمد يعني غادي يخمم البروباغوند ديال واش ولا اني نشي مورالمون تو سا يعني ذا يتويدار غادي يطرون مي اشتري شي مرض ما كنتش عايشه باسكو تاع الشريعه اللي وين اشتريها
même au niveau parce que les sujets un enfant du peuple dans les souffrant la défense les hélicoptères pour les sujets tout ça nous on français il faut un sujet de la philo le ministre c'est une faute technique le sujet rapidement tout le monde maintenant attention sur les fuites normalement c'est un examen c'est juste l'éducation à on n'a pas vraiment d'autres secteurs de décider, mais déjà on a autant bloqué les réseaux sociaux, 18 000 policiers, plus la défense et tout ça, la santé, un simple examen, malheureusement, tout le monde est à la peur, طيب يا قيمي كي مثلا نبي الفرقينس هذا روحا رماس يدير عاشور ذي مضبار نو المالوه مقارن لو كلان الكونساي دي ليسي دالجي مس يدير عاشور ادو غلغ يعني اسقسي اين عنان لي ميزوراكي اسك لو مونك دو كونفيونس يقلان غير ويقلان ذي الحكم وكذو ذات زايري نا لانكومبيتونس ما زمر ادنيني اولاكي يعني دي ميزور ونزمر ادنيني بلي سي دي ميزور كي كونسيرن سولمون لو باك ولاش ثمورت النظام يعني تاوين القرارات ثمين كذا كيب اين عنان المعسه في الباك غادي نصل رايك يا مسيد الزلف الاول نسولي واذا كي غادي تسمح حساس المره يعطيكم الصحه غادي سلعنا شاك فوا وكنا بنفك راينا ثالث تمزواروت الى قنعلم الباك سي ان اكزامان عندي تقارن ديسيسيف دون لا في دو ليلاف سي ان انديكاتور d'évaluation d'un secteur éducatif dans n'importe quel pays au monde. Et les mesures c'est des mesures égales. Il y avait toujours la mobilisation des moyens de l'État pour mettre l'élève à l'aise. Uniquement ces derniers temps, avec beaucoup plus de discours médiatiques, etc., on dramatise ces mesures-là qui sont prises, y compris la ministre, ils ont fait une opération marketing par rapport à ça. Mais sinon, rien n'a changé depuis l'existence de cet examen du bac. Uniquement, ce qui s'est passé ces dernières années, c'est que la triche est devenue démocratique et il est accessible et transparente avec les moyens de communication égales. Donc c'est pour ça qu'ils essaient de mettre de l'avant comme quoi on va arrêter la triche. Nous, on aimerait bien qu'ils mettent ce type de mobilisation pour arrêter la corruption égale les autres secteurs, égale les hydrocarbures, égale le gaz, égale la santé, égale les autres secteurs moraux. Parce qu'il faut se dire que le seul secteur au phénomène qui a réalisé une bonne évolution, c'est le phénomène de la corruption et qui s'est élargi le secteur de l'éducation. C'est pour ça qu'ils veulent s'attaquer à partir du secteur de l'éducation, mais ils ferment dans les autres secteurs. Maintenant, pour nous, nous disons tant mieux que l'État se mobilise pour s'attaquer à la triche. Mais on aimerait bien qu'elle s'attaque à la triche dans sa globalité et dans ses fondements et dans tous les secteurs, parce qu'on ne l'arrête pas ailleurs, on ne peut pas l'arrêter uniquement dans le secteur de l'éducation. Mais sinon, les moyens, nous sommes toujours pour la mise à la disposition de tous les moyens nécessaires, pour mettre l'élève à l'aise et passer son examen dans de bonnes conditions, parce qu'attention, quand il y a les pompiers, quand il y a le secteur de la santé, etc., des psychologues, c'est pour mettre à l'aise l'élève. Les militaires ne sont pas dans les centres de surveillance. Ils sont uniquement à sécuriser le transport des sujets. Et la police, elle est là pour assurer le minimum de sécurité parce que des fois, il y a des dépassements de la part des élèves. ولكن سيدي نعم التصريح الدينين باللي يعني سي دي ميزور اكسترا اوردينير خاصة كانت لا تريش ولكن اسك نبوضها الحالة ياكي سي الجهة النظام اسك يا با دو لانكومبيتونس اوسي يا با سولمون لا تريش يعني امذيا ادفكيض بارابور المعسة يعني دو لا كوربسيون لا تريش دون دوتر سيكتور ذمذيا اكس عنازل ولكن اسكو اون اي دون لانكومبيتونس سي اون ناريف با جيري لو باك
يعني on doit avoir autant de policiers, autant de gendarmes, autant de moyens pour باش هذه اللي الباك هذه يعدي دي ثلويث. يعني on se pose la question comment on gère le pays. Eh bien oui, mais à mon avis, ce n'est pas. Il y a de l'incompétence, mais il y a aussi le laisser-aller. Il y a un laisser-aller, donc de la part des chefs de centre d'examen, de la part des policiers qu'ils envoient là-bas, de la part des surveillants, de la part des secrétaires et des agents de liaison exilés, parce que le discours dominant, il apparaît comme sentimental dans ce type d'examen. Eh bien, les gens, ils te disent ça. Eh bien, je m'en fous, c'est la fait du copiage. Des moments, il y a d'autres qui volent des milliards. Donc, voici le discours dominant. Ça ne relève pas de l'incompétence, mais ça relève, à mon avis, aussi du laisser-aller de la majorité de ces encadreurs. Et tant qu'on ne fait pas du travail de sensibilisation et de mobilisation par rapport à ce phénomène, et si on ne s'attaque pas au phénomène de corruption, pas uniquement de la triche dans les examens officiels, ça m'étonnerait qu'on mettra fin à ce type. Là, ce qu'ils font comme moyen, ils essaient uniquement d'imiter la fuite du sujet ou sa démocratisation, même si on peut dire que les hauts cadres peuvent avoir le sujet, etc. Mais ils évitent, ça devient médiatique et un phénomène qui discrédite plus le secteur de l'éducation. Très bien. À mon sens, on est dans cette situation. قيمة كي نغمس سيدي راشو رد غال غرغورك أضرو حغر كيمثنا عبد العزيز تنسوت وقيسي تاني توديون إقلا كي نغسي البويرة مس عبد العزيز السلام عليكم مازول فلاك وصحة العيدك عزول فلون صحة العيدين هناك كلمة الهم يعطيك صحة مس عبد العزيز. عبد العزيز هاد غال غرغورك يعني vous êtes un jeune étudiant احكيني ما تسواليض يعني لي ميزور كي ont été prises قال يعني لا فرود في الباك يعني الحاجه تصيص خصيني قلان يعني سي اون سيتواسيون تري انكيتونت سي لا شو دينا مثلا يدير عاشور اسك يعني اوني اقلنا غادي الوقت عند لا كوربسيون من زمان دينيني وكذا لا فرود يعني وغالي ساعه نزل الطاس دي لا سوسيتي الجيريان كو نبض يوث الحاله ميم الباكون زميراره يعني اتنساعدي ام ثيمورا النظام الى توتا يعني ناسيونال باش بور فير فاس ا سو باك بغض نصل رايك مثلا عبد العزيز مرتيش ديتا زواره هاوني نغسل ميرش يميقش كان ثاونيت قد نساو صوتنا سينا كاين جو فيليسيتا كاين المازال لي زيلاف اللي ربحنا الساكين غير لي 5 ديال البيام اسنينا بون شونسي بون كوراج وذا كيساعدين داني الباك الساكين تحس مليح مليح يمي يدم تمسلاي في لافروض في لاتريش 56 سنه في لانديبوندونس مازال ليكول الجيريان اي فيكتيم دو تيرورست ايديولوجيك ليكول الجيريان يكلاسين 119 على ليشال مونديال لو كلاسمون يدي يخدم اليونسكو يدي يخدمونا نحس مليح مليح ثمور في يدي فينا عبان رمضان بن مهدي سار مناتي في الجنة كلمات لا واحد جار كنا ردينا امعذار نزمير ميم با فاتيس فين لي بيزوا ناتورال انسان اكني ولم دونك ماذا يلي لا بخاميت ما بندير اتوخا ما بروح كان نشرحن ساقي تمور في الناغوت حاله جارة كانت نهضر في لافروت حاله جدا نقروا يا ريت سلحون ثمورث ارت نزوخ سيس ثمورا من برا ادي فد فلاس تيعاس الساقي ناسمي ولا سلوا لو بريزيدون غاري يبدل تفارنيس نفد اكل سيكتور شميت الوطن اللي يعني السيكتور دينا ليديكاسيون يجلان ذا السيكتور تري اسونسيال ذا الانسان يتيك جديد نتمورت بونت ماذا الا ليكولي غالي ونترجو ورا تمورت غادا لي غير كان يتساغ ليكزومبل لا فينلاند يقلان تكلاسي ثمن زوج على شال ناسيونال تو كلاسي 5
بارابور روانيتي ديولين تولد لا كوري كلاسيتا من زوت جابوتي سنات وكلاسين سنغافور التروازيام سنغافور كي بغي يتكا كان مزيان فلاس باسكو سنغافور تقول انديبوندونس 50 سنه اما نكوني مي ممكن ندات سنغافور ندير لنا نكوني اسمي بغانا ديفلوبي ليناك البريزيدونسن إناك اسمي نبغى نظل نري قراينا غير الكعبة مي اسمي نبغى نديفلوبي نري قراينا غير الجابون دونك إنا شويه قال نعاود نعاود تيمورا غادي يزين باسكو لو كان نعاود تيمورا غادي يزين نمت ونساور لي مويا اللي تعان مي نقود سيستم جديد باش شفت سيستم تما جديد يبازينا الفنون بنادم ماذا قلنا بنادم سور متمرثنين اللي سدفنو عبد العزيز نعم على حسب كان الدول المادين سنغافور السيد ليكزومبل اللي قاس نتباع يعني يكون السنه ديال خبر يتباع نفاذي السيد كمورثنا مو الزميره راه الى حاجه نتباع كان ليكزومبل نسن لا فروض السيد كل سيكتور اكشي مفتوحه سماره ديال مد لا فروض في مقارنه لي زيليكسيون لا فروض لا تنسبونس لي زيليكسيون بازين في اكني سمي هو راد يفعل الفوت دونك السيدين المال اسمع راه تشكل ان بروغرام ونصلي حالها البروغرام يبنى في الكتاب ليستوار في الكتاب لي ماتير نظام ديال الكتاب هادي يكرو لازم تسمى فرودي ماشي دار المطلب بكره تاع الصوت تاع السلم الدنيس جميمي مزيان ماشي الا مطار عبد العزيز سمحي يا عبد العزيز سمحي لي يعني على حسب هواليك فهمه باللي اد قرض l'enseignement, l'éducation, l'éducation des Mourtena, c'est un échec. L'enseignement qui n'est pas que des tazouara. Ni rachid Belling, l'école algérienne Mazalit, la première victime de terrorisme idéologique. C'est la fraude d'Iran, c'est même si on a l'internet, faut y déclarer à Diane le bac. L'oxygène, l'oxygène, les entreprises, c'est l'internet. ما تحبسوا في الانترنت اتصل لي سيكتور نظام راه يمثل دونك ما لا سوليسيون ما نحبس الانترنت الى ندي كان نسد نلزم شتي تحبس الانترنت مي كوما ملي سوجي فغلت ذيك شلون قال نجر السيستم كاين بن غبريت اكذلي بعتي استاكينا بلي اسلاميست دي سوفون لي سوجي اسكو ساكيتورات دم ان بروسيدور نظام لونك خدمنا سيستم جديد لا تكنولوجي داخل بوين لي زامبريميتي جديدين دونك دامبريمي لي سوجي داخل هاد نقصن في لافرود داكي ماسك فلا سوليسيون توجور ريهومان اسكو تفغنا لي سوجي اثاني مشكل تورا لو 5 فغان لي سوجي مي البيام تفغنا راه مازال الفيسبوك اسمركش من لي زيت اسمركش من لي زيلاف لا كوليك دي فيلمي سوجيكت دي سوفا دونك داف لا سوليسيون ميم مولاني تتعاونن ثورة ماشي السيستم كذا المنظومه التربويه قالي زمر غاديني شحال صفر مليح ميم لي سيتوينا كلمه نتكين صحيت اجمتنا عبد العزيز صحيت سمحنا مس عبد العزيز يعطيك الصحه اكيد نشكر التصف ثموغلي ينك دينا الميرتيك عبد العزيز تنسوت ذن المدني تدوين إذا كنا نصير بويرات الميرتي كاجما مسا زي عرفت دوغال غرورك سيدا شو دنا لي مثلنا كي سون كونسيرني ولا نوني لان قلنا غرفاز ليديوكاسيون ثورة يعني من توالي لي ميزوراكي اسك انزمرا دنيني باللي مكيد هناك مثلا يدير عاشور ونبغي بيان فوا لي ميزوراكي ذي احريش النظام ماشي نقول حريش كان لافرود داكي ثلا كل الجهه كل النار ولكن انت وليت كان اين يعني ليكزامي كي لو باك عطيت نصحها لي ميزوراكي انا صار s'il prouve quelque chose c'est surtout un manque de confiance يرويذ يدي سوجدن تمثلتاكي الباك يرويذ تاعنا تمثلت خاطر باش تسيوضون يعني اذا غادا يغلن لمن الكلي يعني موبيليزي بور لو باك يشبه يا ربي il y a un manque de confiance تيسنات je ne sais pas شو البوتي ذاك لان خاطر نورمالمون à l'approche d'un examen من الباك il a خدمنا un climat apaisé un climat apaisé يفون ما تقول ذاك اللي قريف ذاك لان اي سي ان سي اف تو سا من خريف الباك خدمند دي ترا
spécialement يويد يوين الباك يويد يروحون تساعدنا لي سونتر دو باك دونك الساكي ودخلقنا راه الكليما يعني راه يسمحن لي زيليف راه يساعدين الباك تساعدين avec la tranquillité de l'esprit avec le مخنسن donc ils ont créé un climat de tension un climat psychologique ملعبنا في المورال بويد راه يساعدين الباك et ça prouve une chose يعني un manque de confiance يا راسن un manque de confiance يا راسن امدا كلنا دي هضران سي ليتيديون دي هضران سي بويره عطات الصحه لا تريش انا وقت لي سوجي د باك ارجع لي سوجي د باك ماشي الشعب هني تا وين ويذ بالك اذا قلنا يا راسن ولاني باسي لا مينيستر دو ليدوكاسيون كان كراك يسمعون سيتي فريمون العباد اذا كسعان سيرتان ريسبونسابيليتي هنا ديال المينيستر دو ليدوكاسيون ناغ دي فاران دو توت فاسون ماشي المنواله راه يسعوا نفوس يوكني هذا دياوي ان سوجي د باك يوكن هذا يزنز نا غادي يستوفى نا غادي يفك ان سوجي د باك دونك الساكي سو سون لي وكيدي هضرنا كاع في لا كوربسيون ديال تمثال تاكي سو سون لي كومي دو بوفوار لي كومي دو بوفوار خاطر هني يديك ساعه نفوس جو نو سي با ا كيل نيفو مي هنيك ساعه نفوس هذه سوجي د باك وي يهضر كلي انا ما لي زونسينيون ما لي سيرفيون ما لي بروفيزور ما واش كي وانا ساعه نفوس النظام يزمرنا يعني تسوفرون les sujets de bac. Donc aujourd'hui, il y a un climat qui n'est pas du tout propice pour يعني un examen à le bac. Au contraire, vous allez rare, il s'agit de l'attention à ce point-là pour تمسك الباك. تسناد effectivement dès qu'on arrive à dire le problème des politiques de l'éducation en Assad Mourtena. Donc, الساقي ما إلى الباك صوضون أن إذا يلاق هذا السيرفيين يلاق هذا عسون يلاق هكا يلاق هكا donc on s'affrara quelque part il y a un problème d'éducation dans notre pays. Mais là, le professeur ni, le proviseur ni, le cadre ni de l'éducation, donc l'éducation, d'ailleurs, je me pose la question, l'éducation nationale, c'est un moyen à ce point-là, de mobiliser des hélicoptères, de mobiliser les ministères. Je me pose la question. Et qui te fait des exemples là normalement l'éducation l'éducation nationale, c'est la colonne vertébrale de la société. C'est la colonne vertébrale de la société. L'éducation nationale, il a devenu le citoyen de demain. Il a devenu le citoyen de demain, à former un vrai citoyen. L'éducation nationale, il a le savoir, il a le savoir-vivre et le savoir-être. Le savoir-vivre et le savoir-être. Le week-end, ils sont essayés de devenir des générations. Mais depuis très longtemps, quels sont les moyens ils rennent à la disposition de l'éducation nationale? Les moyens, ils sont faire le citoyen de demain. Et faire des exemples à Nassar. Faire l'Algérie, faire la Tunisie, faire la France. Alors, l'Algérie, en 2017, il y avait 746,2 milliards de dinars. En 2018, il y avait 4,9%. Yani 746,2 milliards de dinars et l'éducation nationale. Et 80% de la somme qui est allouée à l'éducation nationale, c'est le khras. D'ailleurs, le secteur de l'éducation nationale, le budgétaire, c'est un secteur budgétivore. C'est juste la comparaison. La Tunisie, car et le secteur de l'éducation, elle 4,925 milliards de dinars tunisiens, c'est-à-dire 13% du PIB de la Tunisie. France a fait 150 milliards d'euros, 6,7% de son PIB et l'éducation nationale. L'armée, 1118,29 milliards de dinars. Tu vois la différence? Voilà la différence. Donc, France a beaucoup moins que ça. La Tunisie, c'est 2,23 milliards de dinars et l'armée.
بورتون لا تونيزيا التيروريزم ما يخبط دينا سمحي كان دونك اذا كان زرد بليك اشو بازال اذا تسعى ليديوكاسيون ترفقا دي جينيراسيون اذا دي الحون دي المخاخ بغي يصبحوا ينتمور تربي طهر ادو غلا ارغورك ادنو غل يعني كتشيني فو ريبريزونتي تمثل السنديكا لي زيتيديون ديال فرنسا لي الجيري لي زيتيديون الجيريان ديال فرنسا يعني ما نخدم يمتي كومباريزون ما نزمرت نخدم غير لي سيستيم ديدوكاسيون ايغلان زيك اللي تمورثنا يعني اندا سيتي كوميم ما نزمر دينا سيستيم كي تي ريسبكتي الدبلوم الجيريان اللي تي ريكوني يعني دي ثمورا سورتو ثمورا لوروب ولكن ثوره نغال اتصل دي قرن ونسلا يعني مس عبد العزيز تنساو ان ايتيديون الجيريان على دي قرب باللي السيكتور اكي يغال سي ان فري échec des Tmourthena. Aucune université, de l'Afrique, on a été classé parmi les 500 universités de l'Afrique. On est très loin du classement des universités du monde. Cela, je dis, si on peut faire la petite comparaison, hier, le système d'éducation des Tmourthena et Tmourthena. C'est-à-dire le constat, je pense que Ahmad Dara, les syndicalistes, les étudiants, le constat c'est le même. C'est-à-dire on a le système éducatif a échoué, il y a un échec des niveaux imara. Et l'échec, est-ce que c'est l'échec qui à la politique? Justement, au moyen, les deux. تسمحي ابرين كيف غير كانت دغايه الحاجه كي تري امبورطونت ونزمير انا فدي اما دلاكويا اما داين لي سيكتور النظام اما كيك قارنا كي ستادير روحنا لو بوبل ايزون ديبونسينا دي مليون شحال لي مليون ديبونسينا ساكيا سوا ديزون هذا سنينات لي زيتيديون تشتري شي نارا الوغ كي لي مليون ياكي اون ريدوي لي زوتيليزي بور اناث اميليوري داخل ماشي تقولنا داخل كاميونات دون لي زيتيديون مساكيت دي الشتوى وياث كاين ديك لي ريجون داخل كاميون دفير تدون شويه لي زانيمو داخل لاكويات واش لي مويا مساكيت تقريبا في لي شاز رزت سكن ندخر لي ريجون سي انا ميم با لا كوي ديني دو سون نو انا تقولنا تسميس ني لي مويان ني انا لي بارونس المساكين تيزاريف ميم با انا لو راشتي انا اينيغ ولمن باش كاين لو بوفوار ايساي دو فير اون شوز اما راهي غاشي شويه نارا باسكو ايزيساي سوا ديزون دو موبيليزي باسكو فغان تصبن لو طو اينات بوينات د ريوسيت على 10 ل 15% خاطر التوريزم انا راه تفنون شارج اينات لي زيليف ماشي خاطر لي زيليف وتبوينا راه نا لي زيليف وغرانا نا لي زيليف وحرشنا راه اذا ياكي غانا نثدو ايوا ثنوايي دون كالك جور يا نتوايي ما اينات دون زان موا ما تفكر لي ريزولتا اينات دو باك سي تري تري امبورطون اينا كتقرا كيغيني ابري سي جو كومبار كينيا جو في ما فورماسيون داخل لونيفرسيتي مقارن بيير اي ماري كوري 37 ديال الموند 37e du monde, j'ai été membre du conseil des études de la vie universitaire. Je sais comment ça marche. Dans les universités, par exemple, l'étudiant est associé à toutes les décisions. L'enseignant est associé à toutes les décisions. Le président de l'université est élu par les étudiants, les enseignants et le personnel est rare. Parce que le président de l'université doit défendre l'intérêt de l'étudiant, l'intérêt de l'enseignant, l'intérêt pour l'université et non pas l'intérêt de ceux qui mettent la pression les recteurs, les présidents des universités. Mais Hollande qui a mis Macron et le président de l'université. Le président de l'université est élu dans l'université pour défendre les intérêts pour les étudiants et les enseignants de l'université. Deux, ديال الجزائر الدوغا غير الجزائر تفرق الجرة أين fixing comme objectif la décolonisation de l'enseignement, soi-disant, la démocratisation, soi-disant, et l'arabisation. Donc, il y a داخل المانيوال سكولير بومدين يسوبريمي اي ينيك زمرن ادي يهضر في ليستوار الجزائر. ستادير
il a fixé comme objectif le Zaïre existait parce que ça n'était pas un révolutionnaire, parce que les amis qui prenaient le pouvoir après n'étaient pas des vrais révolutionnaires. Ils ont taraillé, du coup, ils ont préféré une histoire du Moyen-Orient que l'histoire algérienne. Donc, c'est-à-dire vraiment dynamique. Dès le début, l'enseignement du Zaïre, l'idéologie, c'est qu'est l'instruction, parce que de l'instruction vient la grandeur des nations. L'instruction, je dis bien l'instruction. L'éducation, c'est aux parents. Qui n'est l'éducation pour moi? Les parents qui doivent prendre en charge ce genre de choses. Ce n'est pas à l'école. Donc, de l'instruction, les parents à part, il y a l'encadrement aussi. Et l'État doit. Il y a toute la société. Il y a la famille, il y a la société et l'école. C'est-à-dire, au moment où il faut réfléchir scientifiquement à ce qui est conseillé la couille d'Zaïre, nous sommes l'idéologie. Et d'ailleurs, en 1971, et depuis, il y a des usines qui sont en main, ils ont formé d'une manière anarchique des cadres parce que l'école algérienne, entre 62 et 71, n'a rien formé. Il n'y avait pas de cadre, il n'y avait rien du tout. C'est-à-dire se dépenser d'une manière anarchique où l'approche par objectif. L'approche guinéenne, qui est aujourd'hui, avec quelques éléments, c'est grave parce que l'approche guinéenne se demande. Les 80, elle est 2005. Et l'approche guinéenne, elle est parmi les défauts de ça. C'est la centration sur des objectifs à court terme. À court terme, il nous se demande les 80, elle est 2005. C'est-à-dire 25 سنة يسخمن يوث لابروش et d'ailleurs متعاود دي 2005 عاود ce qu'on appelle l'approche par compétence et l'approche par compétence à Guinée ديرهم وتخدم لنا parce que بغانا نبدي السيستم éducatif خدمت tout simplement parce que l'économie du marché soi-disant avec la mondialisation بشكل خاطر يفغيت يلاقي mondialisation on leur a vendu quelque chose. Ils ont envie de le tester alors qu'ils ne savent même pas ce que c'est. Les enseignants psychiatres ne sont même pas formés pour comprendre ce que c'est l'approche par صحيت الطهر اروح غير مس زين الدين حاجو قلنا كيدنا سي البويره بروفيسور او ليسي زين الدين حاجو السلام عليكم عسامينك. وعليكم السلام ورحمه الله وبركاته. زين الدين حاجو هاد نغال يعني التصيف مثلنا يعني ارد قرن باللي ان راكي نوغرفاز ليدوكاسيون سي ان ايشاك دي تمورتنا غير نتوالي لي ميزور كي اون ايتي بريز اين يعنان المعسن الباك ليكزامان دو باك كتشيني يعني ام خرات توالي دو طونك ليوني قلان سور لو تيران vous êtes professeur au lycée est-ce que راه توالي باللي ليشاك est dû les moyens qui ou les moyens une politique qui a échoué أين عنان النراق. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. بروفيتي لوكازيون سنيني لعب نونم جازا كوليتي سبيكتاتور المغاربية في نسلمنا الدمالات. ولكن ما بغا نهضر في ليديكاسيون وشكرا لازم تديزوسير بارابور على لا سوسيتي. إلا قد علمت يوت الحاجة تبغى نسكر لا كيستيون انواع السيكتور اللي كنقرا كني اون بون سونتي كتمور تاعنا هذا من السيكتور اللي هو سوا ليديكاسيون سوا لا سونتي سوا لا سبور سوا لا جوستيس دونك بقات مليحه تعيشي لي زانتيرن لا ميديسين تعيشي صحاب جيتيرو بارابور على لانتيريور دونك سي تان تو ونزمن على الناس ليديكاسيون في قوه ولي سيكتور اللي قوينا لا دونك سي با بوسيبل كيما يتوالى يحسب ربي وسقينا باش كان يريوسي الباك ناوي تريوسي ولا نعمل يريوسي البي ناوي تريوسي ولا تبغى يوسي الحاجه لا جينيراسيون اللي نسكرها كادي سي جينيراسيون ونخدم لك نيلا ونمود اللي ورا كنيلا سي جينيراسيون اللي نسكر لا فرود سي جينيراسيون اللي نسكر الترافيك سي جينيراسيون اللي نسكر توالي باللي لا فرود نغلق غير شكل نقص استعراف يتم دروا سيتم دروا دونك حتى هو مشكل فري بروبليم اي سيتي شغل هكا لا مونطاليتي
لي زيكولي قلنا لا مونتاليتي لي زيتيديون قلنا كيرن فيهم الشغل بلي سيتام دروا دونك وتستعتبنا لي ما نسلس رزونا لا برا ينسل وانا برياد ديال الجور شي ما الا قال يكوبي هذه كوبي ما الا قال يخدم دراع يخدم دراع ما الا قال يخدم البلوتوث هذا يخدم البلوتوث دونك هو لا غالب بلي اون كان صحر الصلاه بين غنكسل انترنت تيفرات كنا يعني مس زين الدين حاجو كتينا قرضه والدينا ما سيدير عاشور سي لا بوليتيك دو ليسي الي وعلى حسب وليك سي لا بوليتيك اوسي دو طاق على من طاق يعني اي غنبض على الحلايق اي باسكو نبض على الحلايق اساكي ان جون ان ايتيديون ان ايكوليي ان إلاب ما يظهر باللي لي زيليكسيون بيسمو تاكي عندنا الترافيك لونساج الترافيك الكوميرس الترافيك عضو ما نسيش عاد تلقى توزيع العادي للفساد اساكي انا شنو لابروش كومونيكاتيف ايفي زين الدين ولا شنو اول الدنيا يعني اول بالك ذمديا اكس عنازه طاس يعني توزيع العادل للفساد وي يظل نقار توزيع العادل للثروه ساكي نقار توزيع العادل للفساد نعم كمل اولك زين ساكي لا مونتاليتي يسيد نسكر لي زيتيديون قلنا بالنومن شاك اني تلقى العتبه شاك اني لقى الدروس شاك اني دونك خلاص كشمل لا سيستما كشمل الباترناليزم يعرف السكسو سي اون مونتاليتي سي اون فولونتي c'est une réalité. Donc, c'est ce qui m'a dit, n'importe quoi, mais au fond, les étudiants, Allah, avec objectivité, الدينار باش كذا سيدي فوسوات ذاك القرن كان اساكي رشيد نسكر صغيت اللحيه وما تبغى اللحيه وتقيم راه الدودي دونك اساكي قشيشنا وتسحي ورا لي كوبي وتسحي ورا يحقر الشيخ غادي مناسي الشيخ غادي جا لي كوبي او ميم طون ميم البروبليم كي سو بوز ميم لي بارون غلين كلاع اساكي لي بارون دي ساغ لي سوجي ولا نسولا وتستونغ دريمر اساكي لي بارون خمني ولا لي زوبيراسيون كمزار سلك نستعمل البلوتوث دونك سي كراف سي كراف. يعطيك الصحة مس زين الدين حاجو أكيد شكرا غلطاس دا سلمان ذي الليسي البويرة بروفيسور الليسي دي بويرة يدي في كان ثم غولي ينسد وغالغ مثلا يدير عاشور مس يدير عاشور يعني أولي دينا زين الدين حاجو التصيتي دي قارن ذا وليك سقراح يعني سورتو الشيخ يقلان دي التيرا يعني نهني صون دي التيرا يندول يعني التوزيع العادل للفساد وكي سي ان فري بروبليم نومتي يعني لا سوسيتي الجيريان يثبو دار غورز. الاول الى حكينا باليوم في الحاجه لا كوريبسيون سون بروبليم كوم سيستيم دو جيستيون il ne peut pas satisfaire tout le monde. Sinon, c'est le mécanisme ديال التوزيع العادل للفساد. Il dit fort كيف التوزيع العادل للثروه mais tout le monde يزمر ديال واموري ساتياشر ناس يفكر. Ça ne change rien du tout. Donc, c'est la limite de la corruption, c'est qu'on ne peut que corrompre ou satisfaire qu'une minorité de la population, mais الباقي الازراغور ما باللي كزمرني الحقان ولكن كسيناتورا امبوسيبل تلحق من مرات سي جوست لا مينوريتي ني انا ديالنا اللي يلحقن دون السيستم دو جيستيون بار لا كوريبسيون دونك سا نبو با اكزيستي توزيع العادل للفساد سا نكزيست با مي يزرع الطمع يزرع تيزلي اكسيتيرا سي بور سانسير لي بارون امبليكي لا تريش لي جون مرة دون لي زافير دون البيزنس اكسيتيرا باسكو نواس باللي كزمرني الحقن زمرني ياكرم المرأة وركو سي امبوسيبل دونك عطيت تحكى بور مينوريتي اسي زمرن يعني صحان يعني سكان. نعم. فهي واش نقدر ريبوندي كان مثلا التوزيع العادل للفساد باللي امبوسيبل اديني. تري رابيدمون تري رابيدمون سيدي تري رابيدمون لو بروبليم دو ليدوكاسيون وين دوا كيف غاتسلا سيدي تري رابيدمون دينا هنايا. رابيدمون اذا كان نعلم كو السيكتور دو ليدوكاسيون دابور
il a été modifié par les logiques de mondialisation. Le secteur de l'éducation il subit une dégradation à l'échelle mondiale. Zachoum, Kultamour, il investit en quoi Le Canada de France, par exemple, il investigue l'intelligence secondaire et le récupère à la France. وكيف نشم l'information, le Canada le Marocain, la qualité de son système éducatif, il se juge par la récupération de l'intelligence de l'Europe qui le récupère pour les grands labos de recherche, etc. Mais il n'y a pas un système éducatif performant américain, ou un système éducatif de l'Europe, ou un système éducatif en Algérie. Deuxième élément, c'est que le système éducatif est constitué toujours de deux éléments. Le premier élément est un élément idéologique. C'est un programme qui est établi par le pouvoir mis en place pour mettre en exécution tout ce qu'elles font est juste etc. pour dogmatiser, pour formater la population. Le deuxième élément, c'est ce qu'on appelle l'accès au savoir. Maintenant, l'accès au savoir, il est réparti un petit peu à l'échelle mondiale. Et c'est à ce niveau-là qu'on ne permet pas à tout le monde d'avoir l'accès au savoir d'une façon équitable. Donc, surtout, on n'apprend pas aux gens à produire le savoir. Parce que logiquement, aujourd'hui, l'objectif de tout système éducatif, c'est d'apprendre aux gens la transmission du savoir, mais de telle sorte à pouvoir produire de nouveaux savoirs. C'est ça l'objectif essentiel. Parce que quand on dit que le système éducatif algérien est dégradé, pourquoi l'Algérien, quand il est en France, il se retrouve major de promo? L'étudiant qui est sur le plateau, etc. Peut-être qu'il a fait ses preuves d'abord en Algérie et où il voit des étudiants dans l'université française, quand ils sont dans des moyens, quand ils sont prêts en charge, ils arrivent à être majors de promo dans les meilleures universités d'Europe ou même aux États-Unis, etc. Donc, ils ont l'intelligence nécessaire, mais on la bloque par un système éducatif qui a beaucoup de liens avec le système politique. Très bien. Donc, il ne peut pas y avoir un système éducatif performant, un système éducatif, un système plutôt politique performant. صحيت مسيدير. يعطيك الصحة مسيدير، يعطيك الصحة ثاني ميرثيك. أنا نروح نبي الفرقينس طري رابيدمون يعني كي غير نبوض الحالة يجي هذا الدراغة فحريش يعني نغرفز ليدوكاسيون ماشي يجي كان يعني إقلان بالك دي الحالة يجي تصيح ريشن ولكن على حسب ثمغليني تجيني مغاد نسل pourquoi on est dans cette situation concernant يعني le système d'éducation ثمورة الجاي. Alors, ce n'est pas uniquement le secteur d'éducation, c'est dans un marazon, tous les secteurs, aucun secteur la corruption qui est partout, à tous les secteurs. Et bien, le ministère, mais il y a la d'éducation, la défense, l'intérieur, la santé, l'éducation et la communication. C'est-à-dire, c'est les ministères alors tous les secteurs qui مازال ويوم يسلو في البداية يخدم الجرب عيان c'est comme il a acheté dynamo ils n'arrivent pas à faire خدام ماليو تاع الترولوس c'est juste un يقين il fait pas de faute parce que je هذه البوسيل هذه يخدم زلاخات c'est-à-dire خدام la fonction publique ديالو des officiers la santé واش ils n'arrivent pas à toucher avec 25 000 $, يعني وين بلافونسن يعني يمكن فات كي ولا باش هذاك الصالير المية ومن بعد إلا نسالي essayer toujours تعرف هذيك تاع التمور ما ديما مالوريزمون سدس الصبغين الشيء يعقول لي زافيريان لانه سمرنا تاع مرس باسكو في المدن تاعو يخدم هذا الشيء ويخدم لا كوريبسيون جو ميرسي كي تعاون سو كونترات نزرع لي سونتيتيك تراد لاني باسي مسيو فلان دونك ما كيتي يعني 6 لا 7 بيرسون دوريك يعني شنو تفعل لي سوجي يعني شوف نسنزيد توصل القرار الزميله مي ممكن تطور ديما رسول عليهم مالكرا اجي نعمل حقي بعضنا اللي نوتات تخمد يعني الحاجه ما اللي تساوي سنه الشهر alors je me dis alors la feuille du bac
نتمنى جدا un message كيف ما نوريش انا نسال جوست لي زامانات باسكو سي لافنير باسكو الموت على طرف بوساتك القرار الور صحيت باش ياخذ بالو خدمنا صحيت انا بين مشكل انتيريور في السيكتور كل يوم يبغى يدير زوين كل يوم يساعد البروبرتيز مي لا كان لا فيكتيم سي لونفون دون بارون صحيت انا بلا الخوف يعطيكم صحه يعطيك الصحة نبيل فرقينس ثان ميرثيك أكيد شكرا غلطس طهرت في دقيقة النفس يعني أكيد قرن يعني ومازال تصل الوقت في دقيقة النفس يقمثنا مس أعزي عرب الطهر ناك كيني ما كندنيغ مي سكلين في افريل 1976 يتخدمن لوردونونس بيان سور أين راه يضرون اونتر 80 دي 80 à 2005 c'est-à-dire pour ça أين باش كندوي ني غاشيا سي تري تري غراف أين لو سيستيم إدوكاتيف ناشي مرة شحال دي جينيراسيون يتوا بروغرامي في 1976 c'est-à-dire بومدين كي فينا دي ديغا سور لو بلان لا ديموكراسي ديالنا يخدم لوردونونس نينس 1976 يقيم دي 80 à 2004 à 2005 qui تفدين l'approche par objectif soi-disant donc qui يخمن atas les dégâts ديال الجزائر ونزمير انا كشم ديال لي ديتاي j'aurais aimé rentrer dans les détails pour expliquer داش l'approche كيني غاشيه باش تفهمن باللي واش داكشي دي تروحوا كينيو السبعه يغلي د القاعه يتدي تروي الناس دي جينيراسيون سي lié à la politique et la politique c'est un échec. C'est l'échec du pouvoir, c'est l'échec pour la manière de gérer l'enseignement de l'Algérie. Nerd bellir l'approche qui n'est dirite, mais l'approche qui est 2004-2005, ça sera une c'est-à-dire l'approche par compétence, c'est déterminé dans d'autres générations. Parce qu'ils ne vendent le socio-constructivisme alors qu'ils disent parce que l'objectif c'est de former non pas des gens qui vont réfléchir باش كنيا تخملينات qui vont réfléchir eux-mêmes mais c'est des gens ils veulent fabriquer des machines et les usines c'est-à-dire وإذا كنيا راوين les usines ils sont prêts à fabriquer ce qu'on leur apprend à fabriquer c'est-à-dire vraiment خملينات de l'être humain un automate qui ne réfléchit pas c'est très important qui ne réfléchit pas c'est-à-dire l'automate هذا يخدم كان يوثي حاجه pour la fabrication et pas la ligne et ça c'est très très dangereux ومازال تصل الوقت مسا زياره وقت في دقيقه نفس ما ولاش غير في هنا الى قرات تصل الوقت انا صرت pour développer le problème غادي تدوي ان شاء الله on a essayé de ramener des gens يعني اللي قلنا يعني les professeurs les ويقري l'un des syndicats باش تكون ثمانين l'école doit être l'émanation de la société. Doit être l'émanation de la société. Et en Algérie, personne n'adhère ni au programme de l'école, ni à la politique de l'école, ni à la méthodologie employée. Personne. Boudiaf la yarhamou, l'école algérienne est sinistrée. Donc, est-ce que si tu n'ouvres pas l'école à sa société, si tu n'ouvres pas l'école vers le monde, donc c'est de l'échec, c'est un échec programmé. Et l'ordonnance loi du 16 avril 1976, c'était l'échec programmé de l'école algérienne. Mais on va former un Algérien qui va s'inscrire dans la superstructure socialiste et qui va s'inspirer des valeurs, je ne sais pas, de l'islam et des trucs. Comment ils ont pu marier un truc pareil. Donc, si on veut réellement former l'homme de demain, il a déjà un tikhar et le danger de l'endoctrinement de l'école. La science, c'est la science. L'arabisation, c'est une forme, la langue de l'istimar, et que la langue de l'istimar, c'est un butin de guerre. Il faut l'utiliser comme tel. Donc aujourd'hui, si on veut réellement former la jeunesse, former la génération de demain, il faut investir dans l'éducation. Parce que l'éducation va permettre d'abord de former un citoyen digne de ce nom, et un citoyen, il est capable de relever les défis de demain. Dans le cas contraire, c'est de l'échec
ريكومونسي. يعطيك الصحة أمس أعزي عرفك تشكر غلطس تشكر يمكن بجيبني نلحر ما يقولني كيدنا مثلا طاهر سيسري ذا كيدي البلاطو تشكر مسيد العاشور ذي مضبر نول مالو الكلا لو كونساي دي ليسي دالجي عبد العزيز تنسوت ان اتيديون ديك شمك ناصي البويرازي ندير حاجو ان انسينيون ذي الليسي سي البويرا نبيل فرقيناس ذا مسلاد نول مالو الصنابة بسيف قايث افودي كارزنيوك المزينة روحنا الساعة دينا الباك الأربعاء ان شاء الله اون لور سوت يعني بون شونس ان شاء الله يعني اظفرحن خاصة كان نهضر فيون النار يعني ماشي الحاجة يقلهن ولكن انا نتمني لي جون ان شاء الله هذين ولاد نهني يعني يسعونا نافنير وامكي دينا مثلا يدير عاشور اتصل لي ستوديون دي فرنسي تمور تروحوا لنا تمور برا و ils arrivent à faire يعني الحاجه الهان تفهم دي ماجور برومو نتمنى وان شاء الله افودي جرزن دونك في الباكاكي نصيرا الدستوره انت راجو واسي ولا نون يوكو كذيك ساعه نرا ونسن تسعد دينا الباك زمرنا تسولن ما بغان يعني كرا تسعد دين كرا تفرات ميساجنا حاجه ونديني نبوضر ثقيره ثانيه تبوساكي السلام عليكم ورحمه الله ثنمرثنو